نسيو ما تساوي، هاد المرة غنديرو 1%. اوكي دونك لاني سيزور نحيد هنا اكسون بيان سور، حيت باسكو ما غاديش يطلع لينا اكسون، دونك غيطلع لنا مشكل في ليكرون، دونك هادشي خاصنا نحيدو. تري بيان. دونك من بعد اشنو لادريس، دونك لادريس c'est-à-dire l'adresse d'un salarié, donc l'adresse, donc هنا غندير كوبي لهذا، donc c'est un caractère. Ok ici شنو بقى لينا، donc c'est l'adresse téléphone، donc téléphone bien sûr. كيما شفتو يعني داكشي خصك دير غير التليفون، دوني سيزير تليفون، numéro de téléphone او لي تليفون ديريكتومون. حنا دابا المهم عندنا ماشي شنو غنكتبو في برانت اف، برانت اف تقدر تكتبو اللي بغيتو مكاينش مشكل، مي الهدف ديالنا هو كتفهمو كيفاش تصاوبو البروغرام. téléphone d'un salarié numéro I, donc pourcentage S, donc on a ici quoi, tel. Donc ici donc نصغر شوية باش يبان لكم. اوكي كيبان لكم مزيان دابا بيان. دونك من بعد اشنو، دونك سكانير، دونك سالاري، دونك شنو بقى لنا غير السالير ياك، دونك انشي السالير. salaire de type quoi, float رد البال. دونك هي الاولى، دونك هنا pourcentage اف، هنا صال ياك، اوكي تساوي 1%. c'est-à-dire là on copie avec j'ai rien. Le salaire d'un salarié numéro ça salaire. Très bien, donc ça y est, donc هادو هما l'identification اللي غنحتاجو. دونك دابا شنو بقى لنا، خصنا نقيو في كوا في الفيشي ديالنا. دونك الفيشي ديالنا bien sûr on écrit, on utilise bien sûr, on a les formats, donc on utilise f print f, donc les formats bien sûr, donc on a bien sûr ed pourcentage شحال عندنا donc من variable, donc 1 2 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 8 pourcentage bien sûr d ياك minuscule espace pourcentage s espace pourcentage s espace donc s s s espace pourcentage d espace pourcentage s espace pourcentage s espace pourcentage f. ما تنساوش واحد فلاش ان باش ما يديرش لينا في لين واحد. Bien, donc virgule ici on écrit quoi, ed virgule, donc i virgule, donc le prénom i
prénom I virgule C N, donc I virgule l'année virgule, ok, l'adresse donc نصغر شوي باش يبان لكم. donc I virgule donc شنو بقى لينا تال اي. دونك نحاول نزرب باش يعني ما يكونش الفيديو طويل. دونك راه كيبان لي يطول بزاف. دونك بيان سور خصني نزرب شويه. غير عاودو هادشي راه تري فاسيل. دونك نديرو ليكزيكسيون غيبان لكم هادشي ساهل. سال لير سي تري. دونك بوان فيرغول. متنساوش ايسي قبل ما ديرو هادشي غديرو هنا كوا بوانتور. النوم ديال البوانتور اللي سمينا فيشي. حيت ضروري خصنا كنخزنو في هاد الفيشي. بيان. دونك لافيشاج مطلبوش منا لافيشاج بيان سور. ما كاينش لافيشاج دونك تصايب. دونك هنا اف كلوز فيشي. بيان. دونك صايي. دونك نمرو ليكزيكسيون. دونك دابا غنعرفو واحد الخطأ باش انا بالآن يعني درتو باش تعرفوا يعني واحد بعض الأخطاء كتكون ساهلة مي مكنردوش على البال. دونك باغ اكزومبل نعطي باغ اكزومبل ان نوم ديالو باغ اكزومبل خالد. دونك بروغرام كيوقف لينا بوكو اجي تشوفو معايا. دونك اول حاجه هادو سين دو كاركتير ماشي طابلو. يعني انا ما كنعمرش هنا لي حروف اولا الارقام في هاد الطابلو. نو هذا سين دو كاركتير. هنا ما غاديش نجي ندير اونتر لي كروشي. نو ندير غير النوم ديال هاد الشين اللي هي نوم وراه هي طابلو اللي عباره عن شين دو كاركتير. دونك كنديرو غير هنا النوم كان اللي كان برينوم كنحيد هادي إيسي كذلك هنا. دونك فهمتو كيف فين كاين الخطأ. يعني واخا نكتب باغ اكزومبل اونتر لي كروشي 20 دونك خطأ. لي كروشي مخصهمش يكونوا و إي كذلك الكونتور ميكونش. اوكي. دونك نحيد لادريس. دونك شنو كنكتبو غير النوم ديال الطابلو اللي هو تشين دو كاركتير. دونك ردوا معايا البال عافاكم. دونك بحال هاد الامور يعني بسيطه. كنتمنى يعني مره اخرى من وقعوش بحال نفس الغلط. بيان. دونك تري تري. دونك ليكزيكسيون. Donc, donner le nombre de salariés, par exemple 3. L'identifiant, donc par exemple 1. Un nom, par exemple Khalid. Coco, par exemple. C'est donc carte nationale, donc PK, numéro de carte nationale. Donc PK, par exemple. L'année de naissance d'un salarié, donc par exemple. Okay. Donc l'adresse, par exemple, Casa. Donc, K. Téléphone, par exemple, d'un salarié, par exemple, 06. Salarié, salaire, par exemple, 10 000. Donc, c'est-à-dire, donc, 2, par exemple, 2. Nom ديالو par exemple Ahmed. Komara par exemple. Komara. BK exemple. Donc l'année par exemple donc 85. Donc l'adresse par exemple Rabat. Oui. Par exemple Ain Sbah.
دونك ملي اتونسيون فاش كنديرو سي دو كاركتير دونك خصك ديرو ليسباس دونك باغ اكزومبل نديرو فاش نديرو ليسباس دونك غياخد غير عين اوكي دونك باغ اكزومبل ولفة تليفون ديالو باغ اكزومبل 06 اوكي et salaire donc par exemple 14 000 donc 3 par exemple Hamid Sona Hamid Sona donc prénom donc BK par exemple naissance par exemple l'adresse par exemple ce par exemple fois téléphone numéro 6 par exemple et salaire par exemple 5 000 ok bien دونك نشوفوا دابا صي دونك البروغرام خدم لينا مزيان دونك غادي نشوفوا دابا الفيشي ديالنا دونك كيف ما كتشوفوا مزيان ها هو كيطلع لينا هنا كنبان لكم باش تشوفوا مزيان دونك دا لينا واحد تيست هاو دو تيب تيست واحد الفيشي دونك غندخلوا ليه نلقاو لي داكشي اللي دخلنا دونك خالد صي دونك البروغرام خدام بيان دونك نتمنى تكونوا فهمتوا البروميير اكزرسيس سي دونك تري فاسيل كيف ما كتشوفوا